ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، زىيارەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. نۆۋەتتىكى مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئەلۋەتتە، مەيلى يازمىلىرى بىلەن بولسۇن، مەيلى ئىلگىرىكى قىلغان نۇرغۇن كىتاب، خەلقىمىزگە سۇنغان، ھەممىڭلارغا تونۇشلۇق بىزنىڭ ژۇرنالىست كەسىپدىشىم، شۇنداقلا خىزمەتتىكى ئۇستازىم دېسەم بولىدۇ. ئەستەغپۇرۇللا. مىركامىل كاشغەرى، TRT دۆلەتلىك رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى ئۇيغۇرچە بۆلۈمىدە خىزمەت قىلىۋاتىدۇ ئۇزۇن يىللاردىن بۇيان. زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، 17-قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشىدا تۇرۇپتۇق. تۈنۈگۈن، بۈگۈن ناھايىتى نۇرغۇن سۆزلەر ئوتتۇرىغا قويۇلدى. سىزمۇ ھەم نۇرغۇن مۇھىم تېمىدا سۆز قىلدىڭىز. بۇ يىغىندىكى تەسىراتىڭىز، ھېس قىلغانلىرىڭىز ھەققىدە ئىككى ئېغىز گەپ بەرسىڭىز. مېنىڭ ئەمدى بۇ 17-قېتىملىق قېرىنداشلار ئۇچرىشىشتىكى ماڭا نىسبەتەن ئەڭ چوڭ تەسىر قىلغان بىر نەرسە، بىر يېڭىلىنىش روھى. بولۇپمۇ ئىلگىرىكى 16 قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشتىكى ئۇنىڭ بىر ھېسابىنى چىقىرىپ، بىز ئۇنىڭدا نېمىنى قولغا كەلتۈردۇق، نېمىنى قولغا كەلتۈرمەكچى ئىدۇق، بۇنىڭدىن كېيىن نېمىنى قولغا كەلتۈرىمىز دېگەن نۇقتىغا مەركەزلەشكەن بولۇشى. ھەم بۇ يەردە بولۇپمۇ ما قېتىمقى قېرىنداشلىق ئۇچرىشىشتا ئىلگىرىكى يىلدىن بەكرەك قېرىنداشلىق روھىنىڭ تېخىمۇ كۈچلىنىشىگە بولغان مەركەزچىلىك، يا قانداق دېسەك تېخىمۇ جىق. ھەم بۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەردىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بولسۇن، باشقىلىرىدىن بولسۇن، نۇرغۇن يەردىن، ھەتتا بىز بىلەن بۇ سەتىكالار بىرلىكى بىلەن زىت قۇتۇپتىكى تەشكىلاتلاردىنمۇ ۋەكىللەر قاتنىشىپ، قاتناشقانلىقى. بۇ ھەقىقەتەن تەسىر قىلىدىغان ئىش. ھازىر زاتەن بىزنىڭ داۋا شۇنداق بىر بىرلىكنى تەقەززا قىلىۋاتقان بىر ۋاقىت. بۇنداق تەقەززا قىلىۋاتقان ۋاقتىدا بىز ئىدېئولوگىيەلىك پەرقلىرىنى، ئېتىقادىي پەرقلىرىنى ھەتتا ئۇلىنىمۇ بىر چەتكە قەرىپ قويۇپ تۇرۇپ، مەركىزىي نىشاننى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى مەركىزىي نىشان قىلغان ھالدا نېمە ئىش قىلالايمىز؟ قانداق بىرلىكتە ئىش قىلالايمىز؟ نەدە ئايرىلىپ، نەدە بىرلىشەلەيمىز؟ بۇ نۇقتىلارنى مۇزاكىرىلىشىش بەك مۇھىم. ھازىر ئەڭ ھالقىلىق پەيتتە تۇرۇۋاتىدۇ بىزنىڭ داۋا ھاڭنىڭ ئۇچىدا. يا بىز مايانغا چۈشىمىز، يا ئايانغا كېتىمىز. بۇنداق ۋەزىيەتتە ئەمدى بىز شەخسىي غۇم، كىبىر، ئا گۇرۇپ، ما گۇرۇپ، بۇ نەرسىلەرنى تاشلاپ، ھەقىقىي مۇشۇ قېرىنداشلىق روھىمىزنى ئۇلغايتمىساق، بۇ قەتئىي ھېلىقى بىز تارىخقا يۈز كېلەلمەيدىغان بىر باسقۇچقا كەپ قالىمىز. شۇڭا بۇ قېتىمقى قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭ ماڭا ئەڭ تەسىر قىلغان تەرىپى قېرىنداشلىقنى خۇددى ۋەتەن قانداق ئەجدادىمىزدىن بىزگە ئامانەت بولغان بولسا، شۇ ۋەتەننى قۇتقازغان ئەجدادلىرىمىز قانداق قېرىنداشلىقىنى كۈچەيتىش ئارقىلىق شۇ ۋەتەننى ئازاد قىلغان بولسا، دېمەك، ۋەتەن بىلەن بىللە بۇ قېرىنداشلىق روھىمۇ بىزگە ۋەتەنگە ئوخشاشلا ئامانەت. ۋەتەننى قوغداش ئۈچۈن قانداق كۈچ چىقارساق، ئۆزئارا قېرىنداشلىقىمىزنى قوغداش ئۈچۈنمۇ شۇنداق كۈچ چىقىرىش، بۇ بىزگە نىسبەتەن ئىنتايىن مۇھىملىقى، ئاشۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭ تونۇشتۇرۇشىدىمۇ چۈشەندۈرگەندەك، بۇ بەك مۇھىم بىر ئامانەت ئىكەنلىكىنىڭ تەكىتلىنىشى دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن.